السلام عليكم جميعا، صباح الخير وكل عام وانتم بألف خير. اليوم راح تكون محاضرتنا عن أحد الميجرز أو intervention that required when we are talking about the infection prevention and control measures in dealing with the outbreak or healthcare acquired infections outbreak, which is related to the environmental sampling. So let's start together. طبعا our outlines for today, I will give you a brief introduction, an overview about common terms to explore in further the meaning of terms that require to know when you are reading or any reference related to the environmental sampling. Also, we have to explore the indications of environmental sampling. It's a various indications. We have to explore it in order to understand when and when we do not need any sample, and as well as the types of environmental sampling. Before 1970, the United States hospital كانوا يعملون or performing regularly scheduled culturing for the air and environmental services. تقريبا عام 1970 exactly CDC and AHA اللي هو American Hospital Association were advocating to discontinuing and discouraging the routine environmental culturing. زمان كانوا كل المنشآت الصحية سابقا كانت تعمل culture في United States بشكل مرة دوري، لكن فجأة وقفت هذا ال practice. What do you think? Can you write in the chat why? Why the environmental sampling is discouraging by 1970. Okay, so the main two reasons that the CDC is discouraging and avoiding doing the routine culture, environmental culture, because of that, two reasons actually, or main reason. The first reason كان إنه لقيت إنه there is no relation between the healthcare acquired infection and the rate of contamination or microbial contamination in the services. The second reason that the meaningful standards that is required or permitted level of microbial contamination of the environmental services or air did not exist. يعني there is no specific value تعتبر انها expected او انها تعتبر accepted او انه range that احنا we can make a decision that انه هذا microbial contamination is it's normal or no exceed the level. So for both two reasons على طول CDC وقفت ال practice of routine environmental sampling and culture. طبعاً before the random and undirected sampling اللي هو routine differ from the current practice اللي احنا نطمح له اليوم أو إنه محاضرتنا اليوم يكون لازم يكون constructed focused approach for the environmental sampling. لكن before it was routine and randomly of targeted sampling was performed. The previous recommendation against routine sampling were not intended to discourage the use of sampling in which sample collection. لا، هي احنا كل الريكومنديشن اللي قامت فيها CDC لما وقفت الراندوم، وقفت الراندوم والروتين، لكن ما وقفت السامبل اللي يكون فيها specific collection methods فيها نحتاج specific interpretation in accordance to the defined protocols. بالعكس هذا الابروتش خلته. ويمكن اكبر اكزامبل عندنا لما نتكلم عن هيموداليسيس يونت في سبيسيفيك سكيدجول مونثلي ريكوايرد ووتر فور اكزامبل سامبل نحتاجها في الدنتال كلينيك، في عندنا سبيسيفيك ريكومندد سيمي انوال ووتر سامبل نحتاج ناخذها في الكيتشن، فكل هذه لا في بروتوكولز معينه وي نيد تو دو ات. اند هذا اليوم محاضرتنا نتكلم عنها، نتكلم عن this type of practices. لكن سابقا لما كان الراندوم والروتين اللي كان كذا هب هازارد لا must be discouraged. طبعا في another terms لازم لما نطلع او when you are exploring a reference او guidelines او topics about the environmental sampling ممكن نتطرق لها. The environmental sampling as a definition actually it's about a process of collecting and analyzing
a sample or specimen from the environment to study a various aspects. زي إيش؟ نبغى نشوف quality, نبغى نشوف microbial growth, نبغى نشوف corrosion effects. كل هذه عشان كده إحنا هذا الأساس نأخذ فيه environmental sampling. بأحيان نأخذ environmental sampling for the quality control. فإحنا نحتاج كل هذه ال purposes for environmental sampling. وفي department يمكن ال FDA الأمريكي حطته as aspect في بعض ال association organization it's required. It's called environmental monitoring. يعني في ال environmental health department في المستشفيات يكون عندها environmental monitoring the specific units أو measures that required in order to ensure the quality of care or services that provided. يعني environmental monitoring is a qualified system for sampling process area to ensure that that are operating within the defined parameters. ويمكن أكبر example هنا نقدر نعطيه ال compound sterile preparation area. ال compound sterile preparation area ترى لو رجعنا للرفرنس الخاصة فيها زي زمان يمكن ذكرت في أحد المحاضرات إنه في رفرنس اسمه ASP 97 الريفرنس أو guidelines هذا يقول لكم كيف المفروض الكومباوند sterile preparation area يتم فيها أو perform practices in order to ensure asepsis or aseptic techniques. فتخيلوا in this guidelines هو طالب أساساً يتسوى environmental sampling للclean zone في الكومباوند sterile area every 2 weeks. بعض طالب every month, لكن إحنا infection control ما إحنا طالبين. عشان كده في الدليل الكومباوند سيرايل بريبريشن في الانفكشن كنترول اللي اطلقته الجي دي اي بي سي مو مذكور. احنا ذاكرين بالضبط انه في ريكومنديشن ريليتد تو ذا فارماسيوتيكال ارياز طالبه, لكن احنا كانفكشن كنترول ما نحتاج. لكن هذا ما يمنع ان هم يقومون في البروتوكولات الخاصه فيهم ان اوردر تو انشور الكواليتي اوف بروسيس اند بروسيجر بيرفورم ذير. أيضا in the reference or guidelines or literature you'll find that something called viable particulates and non-viable particulates. ال viable particulates هي living organism, bacteria, fungi, protozoa, viruses, كلها تعتبر living organism that may be carried by non-viable products. يعني نلقاها في ال surface, نلقاها في ال equipment, هي كلها تعتبر viable particulates. لما تسمعون كلمة viable عرفوا عطول أنها living organism. لكن على العكس ال non-viable particulates لا, هذه معناته انه non-living matter that transport viable products. يعني هنا هذه non-viable هي اللي تشيل او هي اللي تحمل ال viable particulates. زي ايش؟ زي السيرفس زي ما قلنا, زي يمكن يكون في dust, يمكن في glass, يمكن يكون في smoke, في debris على السيرفس. هاي كلها تعتبر non-viable, ما فيها living organism, لكن هي ممكن تكون area that the viable particulate can live and grow there. Types of contamination أيضا مختلفة في الرفرنس هذه, في physical, في chemical, في biological. يمكن نبدأ بالبيولوجيكال, هي living organism زي ما ذكرنا البكتيريا, الفيروسز, الفنجس, كلها تعتبر biological. الكيميكال زي الغازز, زي الموشر, زي additives. additives ما أحيانا يحطوها مواد معينة chemicals تعتبر هي ممكن يصير فيها contamination. والphysical زي خلينا نقول كل الأشياء اللي تكون physical زي dust, زي smoke, زي glass, كلها تعتبر non-viable particulate, تعتبر as well as definition حق الphysical. يعني بغض النظر عن terms تواجهكم هي types of contamination أو viable non-viable, كل المفهوم يكون بشكل واسع نفسه. لكن the main point after this brief explanation of the terms that samples are collected from air, ممكن يكون من surfaces, ممكن يكون من water, من utilities, أيضا من personnel, the healthcare workers, إحنا ممكن نأخذ منهم samples. فsamples تختلف طريقة أخذها وبيز على the purpose إحنا بغى نأخذه في a specific consideration that we have to consider when we are dealing or when we want to take that samples. احنا في البدايه ذكرنا انه الروتين والراندوم ما نبغاه في الانفايرمنتال سامبلنج, لازم يكون عندنا كونستراكتد ابروتش, ساينتفك ابروتش. وهذا السيشن احنا نبغى فيه نتكلم فيه انه لازم يكون عندنا تارجتد مايكروبيولوجيكال سامبلنج, كونوتس او كونكت المونيتورينج بروسيس ذات انكلود. لازم يكون في ريتن مالتي ديسيبلينري بروتوكول فور سامبل كولكشن اند كالتشرينج. لازم يكون في اناليسيس اند انتربريتيشن اوف ذيس سامبل ريزلت by using a scientifically determined or anticipatory baseline values for comparison. أيضاً, we have to have a specific actions that we have to take
in order if we have any outliers in the values. يعني احنا ما نقدر ناخذ سامبل كذا هبهازرد، لازم يكون عندنا في بوليسي معينه في الانفايرمنتال هيلث مذكور فيها متى ناخذ السامبل. التيم او يعني فور اكزامبل ذا او ام تي تيم هو اللي يقرر من الميجرز اللي بتاخذها انه في ريكومنديشن ذات وي هاف تو بيرفورم انفايرمنتال سامبلينج. لازم نعرف اذا كان حقنا اللاب within available resources اللي نحتاجها for analysis and interpretation of the result، ولازم نقارن هذه الاناليسز والريزلت مع الدوكيومنتد ريفرنس او بروتوكول، as well as لازم يكون عندنا actions مكتوبه اذا كان الفاليوز اعلى من المتوقع. يعني مثلا زي الدياليسز مذكور مثلا اذا كان الفاليوز بريت معين اكبر من او يساوي، معناته لازم نوقف العمل في الستيشن ونبدا نسوي سبيسيفيك كوركتيف اكشنز. وايضا في الكونستراكتد ابروتش لازم يكون في عندنا اليه او فهم او اندرستاندينج among environmental healthcare workers about the sampling location نحتاجها، a frequency of monitoring when the sample is taking ناخذها وقت ما يكون في عمل لا ما يكون في عمل، a duration of sampling هنا يقصد فيها الوقت، يعني مثلا air sample انا اخليه مثلا ساعتين السامبل عشان اعبي يعني اسوي collect للاير، السامبل سايز انا ابغى اعرف الفوليوم حق الووتر سامبل كم اخذ كميه، او للاير كم فوليوم انا احتاج، السامبلينج اكويبمنتس اند تكنيكس لازم تكون مذكوره، as well as alert and action level when specification are exceeded. كل هذه الانفورميشن احنا نتكلم عن scientific way لازم يكون عندنا approach معين constructed that specifying all these consideration in regard of the environmental sampling. يعني انا اتكلم لكم مثلا بحكم خبرتي الشخصيه المتواضعه، انا كنت في المستشفى لما نطلب سامبل كنت احوس نوعا ما اروح الريفرنس اقرا، لكن احنا بما اننا اليوم هويس عندنا برنامج متخصص راح يتخرج من الناس خريجين يكونون عندهم وعي وان شاء الله دائما دائما ترى دائما خريجين الهويس او متدربين في الهويس دائما مميزين حقيقه. ممكن كان لي زياره اخيره كان الهويس واضحين فيها بروميننت في الكومبتنس والسكيلز اللي عندهم في المنشآت الصحيه، فضروري يكون عندكم تتفقون مع قسم الانفايرمنتال هيلث انه في approach في policy في document يحدد متى نسوي روتين sampling زي dialysis والdental والkitchen، ومتى نسوي لا other indication for sampling في specific situation. وكيف طريقة sampling نتأكد ان اللاب فيها resources نقوي علاقتنا مع اللاب، واحنا اصلا already microbiology lab كل شيء لازم تكون علاقتنا قوية فيه لانه it's a cornerstone for implementing the infection prevention and control program. So the infection control in conjunction with the laboratory should assist the healthcare facility capability. يعني احنا قبل ما يجينا الوقت اللي نحتاج نعمل فيه environmental sampling لازم نعرف الكابابيلتي حقت اللاب عندنا او مايكروبيولوجي لاب، هل عنده المقدره، هل الانفايرمنتال هيلث على اطلاع. وانا اتمنى انه نفس الاويرنس هذا تنقلونه للموظفين عندكم بحيث سواء كان في المايكرو او في الانفايرمنتال هيلث عشان تسوون كونجنكشن فور اني انفايرمنتال سامبلينج تحتاجونه في المستقبل، اند ديتيرمين وين اكسبيرت كونسلتيشن ريكوايرد. احيانا نحتاج كونسلتيشن او اكسبيرت فيو بوينت في عشان يعطينا ريكومنديشنز معينه، ومو عيب لما نطلبها، لكن مهم جدا نعرف نوسع مداركنا ونسوي هذا الكونجنكشن او ترابط بحيث انه احنا لما نحتاج انفايرمنتال سامبلينج نعرف كيف الطريق او الباث واي فور بيرفورمينج ذات سامبل. طبعا المايكروبيولوجيك سامبلينج اوف اير ووتر والسيرفيسز از ان اكسبنسيف ترى غاليه ان تايم كونسيومينج بروسيس ذات از complicated by many variables سواء كان في البروتوكول سواء كان في الريسورسز سواء كان في الاناليسز سواء كان في الانتربريتيشن. sometimes we are hearing the same concern مين مسؤول ياخذ عينه انفايرمنتال سامبلينج، دائما نسمع هذا السؤال. عشان كذا لازم يكون في عندنا ابروتش واضح عشان لما نحتاج نسوي يكون عندنا السيستم واضح. وغالبا ترى هم الانفايرمنتال هيلث هم مسؤولين، بس لازم يكون بيننا كونجنكشن مع المايكروبيولوجي بحيث انه احنا يكون طريقة العمل أو البروسيس حقتنا تكون systematic and more focused.
طيب احنا دائما نسمع متى نحتاج نسوي سامبلينج. احنا في الانفكشن كنترول في عندنا سبيسيفيك انديكيشنز، لكن ارجع واقول لكم في اذر ريفرنس على حسب الاريا فيها، يعني زي كومباوند سترايل بريبريشن اريا في الفارماسي لا يحتاجون سبيسيفيك سامبل ان سبيسيفيك انترفال او فريكوانسي ذات ماست بي بيرفورمد. عشان كده ما ندخل في خلاف معاهم، نخليهم بس نقول لهم احنا من الساوند حق الانفكشن كنترول نوت ريكوايرد انليس ريكومندد في حالات الاوت بريك لا سمح الله. So investigation of outbreak. في حالات الانفستيجيشن outbreak لما نشك أو عندنا doubt that the source of environmental reservoir are implicated أو في epidemiology link خلاص at that time we need to do environmental sampling. أيضا for research purposes إحنا كثير أوقات في الأبحاث نحتاج ناخذ sampling in order to approve a specific product أو approach أو measures عشان نتأكد إنها تطبق بشكل صحيح. For quality assurance to evaluate the effect of change in infection control practice or to ensure that equipment or system performed according to the specification and expected outcomes. وهنا يعني يمكن ideal example في CSSD. احنا نسوي biological test, نسوي biodic test, نسوي يعني بالذات biological عشان هو يعتبر فيه spore, bacteria spore. هو هذا يعتبر for quality assurance. ايضا في الدنتال في الهيموداليسيس كله علشان نعرف انه البروسيس او الميجرز او الدايناميك حق اليونت ماشي بشكل صحيح within the required specification. ايضا ارجع اقول زي ما ذكرنا maybe in the previous slides that انه في environmental sampling routinely يعني معناتها planned intervals زي الدنتال كل 6 شهور، في الهيموداليسيس كل شهر، في الكيتشن ايضا كل شهر، المياه اللي تستخدم هناك. So predetermined sample areas. إحنا عارفين المكان اللي نأخذ منه والفريكوانسي اللي نأخذ فيها. يعني نعرف متى الوقت والمكان. لكن non-routinely زي investigation بحالة outbreak إحنا ما نعرف ما ندري للآن، قاعدين نبحث ونشوف متى إيش الأفضل location والtime to perform the sampling. طبعاً type of sampling يمكن يمكن هذا الاسبكت مره هيوج، ويمكن في الانفكشن كنترول حتى في الايبك او في السي دي سي ترى يمكن ذكروا الميثود بس ما ذكروا فيرذر ديتيلز. لكن في الاف دي اي في الانفايرمنتال جايد لاينز كثيره ديتيلز مره ممتعه صراحه لو واحد يرجع لها يقرا فيها اباوت ذا تايب اوف سامبلينج، كل واحد ايش الادفانتج ديس ادفانتج ايش التكنولوجيز، وكل يوم في تطور. نبدا باول ميثود او تايب اوف سامبلينج اللي هو الاير سامبلينج. طبعاً microbiologic air sampling is used as needed to determine the numbers and type of microorganism or particulates. إحنا قلنا أنواع particulates viable and non-viables in indoor air. وإحنا هنا نقصد فيها ال viable. The air sampling for quality control is, however, problematic because a lack of uniform air quality standards. يعني إحنا حين لو رحنا سوينا في OR air sampling خلاص after the construction and renovation مثلاً أو كان عندنا شك انه ممكن في ايشو في الفنتيليشن وسوينا انها تكون epidemiological link for a transmission of infection. لما نسوي ترى دائما يخوننا انه ما في solid uniform air quality standards، لكن هو في موجود standard air بس ما هي specific for each area. لكن مثلا لو رجعنا لليوروبيان ستاندرد او الايزو اللي سمعتوا عنها من الانترناشونال ستاندرايزيشن اورجانيزيشن، كل هذه الستاندرايزيشن حاطين لكل اريا مثلا خلينا نعطي سبيل المثال الكومباوند ستيرال، حاطين مثلا في الكومباوند ستيرال في كلين اريا كم كلاس ايزو 5 كم يكون الميكروبيال ريت المفروض في الاير في الكلاس 6 7 8 9. طبعا 5 يعتبر كلينست، وكل ما كبرنا بالرقم كل ما صار ديرتيست، عشان كده دائما كلاس 5 هو موست ريكومندد في اللومينار اير فلو او في البايو سيفتي كابينت اللي موجوده في كلين روم. فهم حاطين ستاندر على اساسها انا اقارن واشوف اذا والله انا within the values above the values وايش الكوركشن اكشن نحتاجها، فذكرينها اوريدي اساسا عشان احنا ناخذ اكشن عليها. لكن في بعضها يكون ما فيها الاريات فيمكن نحتاج فيها راي اكسبيرت او راي نرجع كثير لتريشر او ريفرنس عشان تو سبيسيفاي ا سبيسيفيك سيتويشن هابند اور اكورد ان ذات اريا. الاير سامبلينج ميثودز في نوع ميثود باسيفلي اند اكتيفلي. باسيفلي يعني شفتوا الكلتشر بليت اللي موجود في المايكروبيولوجي لاب، ياخذون كلتشر بليت خلاص
يحطوني في الغرفة حقت الـ OR مثلاً، وأسكر الباب حق الغرفة for 4 hours خلاص، إلين ما يتجمع يصير الـ particulate أو الـ living أو الـ active particulate اللي قلنا قبل شوية living organism تتجمع كلها في بليت، أقوم أخذ بليت وأرسله للمايكروبيولوجي لاب. في المايكروبيولوجي لاب يدخلونها في الانكيوبيشن فترة حضانة تمبرتشر معينة ranging from 30 to 35 for 48 hours، بعدين يدخلونها مرة ثانية من 20 to 25 degrees centigrade for 5 days على حسب ال recommendation حق المايكرو. ممكن احنا ما احنا مختصين بس في incubation period محدد، تدخل في incubation وبعدها تطلع ويشوفون ال level of contamination or type of organism اللي موجود في هذيك الاريا. هذا هو النوع الميثود اللي استخدم فيها الباسف. لكن ال actively هنا لا، انا استخدم ماشين، الماشين تسحب الهواء احطها في على الارض مثلا على الفلور، تقوم تسحب الهواء كامل تحطه على يكون جواتها في كلتشر بليت تجمع فيها السامبل حقت الاير انتو الديتكتور، وراح اوريكم اياها في الصور في النكست سلايد. لو شفتوا هنا سيتلينج بليت، سيتلينج يعني سيتلينج ثابته خليها في مكانه بس، هذه هي اللي نتكلم عنها الباسف. يعني انا اخلي كلتشر بليت هذه على السيرفيس على حسب الريكومنديشن حق المايكروبيولوجي او المايكروبيولوجيست براكتيشنر اللي موجود هناك، راح يقول لي مثلا خليها 4 اورز، خليها 3 اورز، 2 اورز، على حسب الريكومنديشن اللي يعطيني اياها اخليها تتجمع فيها هنا المايكروغانيزم وارسلها على المايكروبيولوجي لاب. طبعا كل ما زاد الوقت كل ما صارت الاريا دراي وتخرب السامبل، فاحنا دائما على حسب الريفرنس يقول ما يزيد عن 4 اورز، لكن نرجع اكيد للريكومنديشن حق المايكروبيولوجي لاب. ها هنا الاكتيف اير سامبلر او هنا جهاز يسمونه اير ليزر اير سامبلر، هنا يبين يسحب الهواء كامل تمام، ويبين هنا في الشاشه كم الاماونت حق الاير وكم السايز. هنا راح يطلع لي الفاليو حق المايكروبيولوجيك، لا هنا ما راح يفيدني في المايكرو بس يمكن يعطيني يفيدني في الستاندردز اللي ريكوايرد في سبيسيفيك اريا. يعني مثلا انا احتاج سبيسيفيك يعني زي ما قلنا قبل شوي الايزو لما نذكر كلاس 5 في الكومباوند سيرال طالب مثلا يكون 1800 في حركه الكومباوند سيرال او كلين روم في الكومباوند سيرال بريبريشن اريا يكون قديش اماونت مثلا 1800 في 0.5 مايكرونز مثلا، خلاص انا اشوفه انا مع الليفل ولا ابف الليفل. تخيلوا هذا الجهاز يستخدمونه في حاله الدايناميك والستاتيك، يعني انا افحص الغرفه كلين روم لما يكون فيها موظفين ولما تكون بدون موظفين واقارن، وعلى اساسها في سبيسيفيك ستاندردز مذكوره في الاي اس بي والفارماسيوتيكال اريا مذكور كم يحتاجون يشوفون الاير كواليتي. لكن هنا لا مايكروبيولوجيك، ايش يصير هنا؟ نروح للسلايد اللي بعدها، يكون الجهاز شكله زي كذا، في غطاء ازرق فوق شايفين فيه هولز او ثقوب، الهولز هذه هي اللي تسحب الهواء في الغرفه، جواتها في كلتشر بليت، يعني جوات الجهاز في كلتشر بليت سحب لي كل السامبل وعلى اساسها ارسل السامبل للمايكروبيولوجي لاب واسوي على اساسها الكلتشر. في نوع ايضا في الاير سامبلينج اسمه ميمبرين فلتريشن. الميمبرين فلتريشن زي كذا، يجي الجهاز في فلتر، الفلتر هذا بس يمسك زي ما انتم ملاحظين هنا يمسك يحتاج بس المايكرو اورجانيزم، فعلى اساسها تتجمع ارسل نفس السامبل للمايكروبيولوجي لاب، يقوم المايكروبيولوجيست يستخدم ستيرايل فورسبس يشيل الفلتر ويدخلها في بليتس ويدخلها في نفس البروسيس في انكيوبيشن في تمبريتشر معينه، يطلعها بعدين ويشوف قديش الكولونيز اللي موجوده على الفلتر وايش نوعها وكم الاماونت حقتها. فهذه الاشياء كل هذه الميثودز نستخدمها في الاير سامبلينج. اكيد في ديفرنت اذر تكنولوجيز بس هذه ان بريف الموست كومن ميثودز يوزد فور اير سامبلينج. هنا شكل الانكيوبيشن الانكيوبيتر في المايكروبيولوجي لاب، يدخلون فيها يسكرونها يكون في تمبريتشر في هوميديتي ويراقبها البراكتيشنر في الاوقات المحدده علشان يعرف، وكل ما طلعها مثلا طلعها 48 ساعه تتغير لونها يلقى في تغييرات صارت، بعدها بخمس ايام مثلا يبان فيها تغيرات واضحه انه في كولونيز او في مايكروغانيزم دير.
طبعا a selection of an instrument for the air sampling requires a clear understanding of the type of information desired. يعني أنا لما أحتاج أعرف الـ air quality بس كـ size و amount غير لما أبغى أعرف الـ microbiological level أو الـ contamination level لما أخذ السامبل. فمهم جدا to select a particular instrument in regard of the determination that must be made. فعلى حسب العين اللي أنا بأخذها أعرف إيش أستخدم من أداة. ومهم هذه الأشياء لما ترجعوا إن شاء الله للسنترز عندكم تريننج روحوا اسألوا الـ Environmental Health والـ Infection Control والـ Microbiology Lab كيف السيستم عندكم في أخذ العينات. A second method of environmental sampling is water sampling. وطبعاً عادة الـ water sampling في الـ healthcare setting is used to detect waterborne pathogens. يعني نأخذها for clinical significance or to determine the quality of finished water in a facility distribution system. يعني بأحيان يحتاجون ينظفون distribution system حق الواتر يحتاجون يأخذون عينة منها علشان يتأكدون. أيضا ذكرتكم في الكيتشن يأخذون عينة من المياه علشان إذا كان يستخدمون الواتر حق يعني في الكيتشن لما they are need water supply for cooking يعني يستخدمون commercial water supply أو يستخدمون ال healthcare facility water supply. فإذا استخدموا healthcare facility لازم يكون في a specific water analysis and culture required to perform every month in order to ensure the quality of water used. أيضا في الدنتل نفس الشيء نسوي كل 6 شهور عشان نتأكد من ال water quality. طبعا الروتين testing of the water in healthcare facility is usually rare صراحة. But sampling in support of outbreak investigation لما يكون مصدر المياه ممكن يكون هو السبب can help to determine appropriate infection control measures. In healthcare facilities that conduct water sampling should have their samples assayed in a laboratory that uses established method and quality assurance protocols. يعني ما أروح أسوي أنا طريقة وهم ما عندهم الفاسيلتي إن يسوونها فلازم يكون عشان كده أرجع أقول لكم من البداية يكون في constructed approach between the environmental health, the microbiology, مع the infection control, مع the other multidisciplinary team اللي نحتاجهم in order to ensure the facility اللي موجودة أو resources تخدمني في أداء specific environmental sampling. يمكن دائما في المنشآت الصحية أشوف البوتل الجلاس البنية الدارك براون في أخذ عينات المياه, لكن أيضا في عينات زي كده لقيتها كثيرة في الريفرنس. هنا سواب, هنا بلاستيك بوتل جواتها دوت, هذه يعتبر عن صوديوم سايسولفيت راح أقول لكم إيش هو. وهنا للأماونت أوف واتر نحتاجها كبيرة, هو المينيمم واتر ريكوايرد فوليوم حسب الريفرنس لما الواتر سامبل هي 100 ml أو مليليتر, لكن نقدر ناخذ أكثر. فيحطوا معاها نيوترلايزر أو مادة كيميكال عشان تسوي تمنع تأثير الديسانفكتنت اللي موجود في المياه على العينة, عشان احنا ما نبغى الديسانفكتنت اللي موجود في المياه مثلا سوى ووتر تريتمنت واخذنا منه عينة يأثر. فيحطون هذه المادة علشان تسوي نيوترلايزر أو تعادل وما تخلي تأثير الديسانفكتنت يأثر على العينة. هنا في السواب ممكن في الدنتل مثلا ووتر لاين اقدر افك التيوبز نفسها حقت الدنتل لاينز اتسلف واخذ من جواتها سواب in order to يعني to determine the biofilm. عشان كده ناخذ سواب, لكن الووتر هذا هو السامبل حقته. بعض الست تجي كده, بعض تجي الحاله كده, بعض تجي كده على حسب الريسورسز افيلبل في المنشاه الصحيه راح ناخذ. مهم جدا انه نحافظ على انه do not touch the inner surfaces او نحافظ على السبتك حقه السامبل من جوا عشان نمنع any false contamination. طبعا زي ما ذكرتكم قبل شويه, المينيمم فوليوم اوف ووتر تو بي كولكتد شود بي سفيشنت تو كومبليت اول اسايز انديكيتد, والمينيمم عاده حسب الريفرنس 100 ml از سوتابل مينيمم فوليوم. ولازم يكون في ستيرايل كولكشن اكويبمنت شود اولويز بي يوزد, وطريقه الشيبمنت لهذه السامبل اذا احنا نبغى نرسلها خارج المنشاه داخل المنشاه لازم في فلو شارت فور ا سبيسيفيك باث واي اوف ذا سامبل. ذكرنا الحين قبل شوي الاير سامبل والووتر سامبل, نجي عند الانفايرمنتال سيرفيس سامبلينج اللي هي اخر واحده اللي هي سيرفيسز.
طبعا الموضوع الانفايرمنتال سامبلينج بصفه عامه ترى مره كونسايز وشورت في الانفكشن كنترول، لكن لو رجعنا للريفرنس حقت الانفايرمنت راح نلقاها، واحنا في مكافحه العدوى عاده ما نكون اكسبيرت فيها، بس هذا ما يمنع نكون مطلعين نوعا ما على البيزك فيها، وعلى اساسها نطلب كولابوريشن. يعني هذا الفيرست ستيب اليوم راح تسوونه، ترجعون للمراكز التدريبيه اللي فيها وتسالون كيف ممكن نسوي اني سامبل، سواء كانت ووتر ولا اير ولا سيرفيسز، كيف الابروتش اللي متخذه. وراح تلقون في ريسورسز كثيره فيها نقص، بس هذا يعني العبء الاكثر على الانفايرمنتال هيلث، لكن انا ودي صراحه تنقلون الاويرنس والبيزك ليرنينج اللي تعلمتوه من محاضره اليوم. في السيرفيس سامبلينج في روتين انفايرمنتال سيرفيس سامبلينج اللي هو سيرفيلنس كلتشر ان هيلث كير سيتنج از نيذر كوست افكتيف نور وارنتد، يعني مو متاكده انه كل مكان لو اخذنا منه سامبل في الهيلث كير فاسيلتي راح نلقى فيه كونتامينيشن، يعني ما في مكان مستحيل يكون خالي. And when indicated في حالات الاوتبريك مثلا اذا كان recommendations by OMT ضروري جدا يكون السيرفيس سامبلينج should be conducted within multidisciplinary approval من الكل، انه مهم ناخذ سامبلينج. طبعا الافكتيف سامبلينج اوف سيرفيسز ريكوايرز مويستشر ايذر اوريدي بريزنت اون ذا سيرفيس على السيرفيس نفسها او انه على التول او السامبل اللي ناخذ منها، يعني سواء كان في ميديوم معينه في السامبل، في سبونجز، في اجر سيرفيسز او ممبرين فلترز، كلها يكون فيها مويستشر معين عشان ناخذ منه عينه السيرفيسز. طبعا المينينج فور ريزلت ديبند على سيلكشن اوف ابروبريت سامبلينج اند اساي تكنيكس. الميديا، الريجنت، الاكويبمنت ريكوايرد فور ذا سيرفيس سامبلينج شود بي كونسيدر. يعني لو جينا للميديا، يمكن لما قرات لقيت انه الميديا نفسها اللي تستخدم للكلتشر تحتاج تمبريتشر معينه، تحتاج هيوميديتي معينه عشان كذا يسوي لها انكيوبيشن، وتحتاج فود او نيوتريانت. الميديا نفسها او الاجار يعني قسموها لانواع، سووا سمبل ميديا اللي فيها زي فور اكزامبل الصوديوم كلورايد، سووا شيء اسمه انريتش اجار اللي هو حقت بلاد اجار اللي تكون دائما شوكليت، وفي عندهم حاجه اسمها سيلكتيف ميديا. السيلكتيف ميديا هذه في نوعين يمكن شهيره صارت مؤخرا لنا كمكافحه عدوى في مشاريعنا، السبرويد اللي نستخدمها اجر، نستخدمها في كاندا اورس او الفنجس بصفه عامه، والماكونكي. الماكونكي هذه نستخدمها الاجار ايضا ل سبيسيفيك بكتيريا اللي هي جرام نيجاتيف. فكل هذه الاشياء تايب اوف ميديا، سواء كانت انريتش ولا سيلكتيف ولا نون سيلكتيف ولا سيمبل، على حسب الدسكشن مع المايكروبيولوجي راح نقول لنا يعرف نعرف ايش النوع اللي احنا نبحث عنه من المايكروجنزم عشان يعطيك التايب اوف ميديا ريكوايرد. يعني لو جينا هنا شفنا حياتكم صوره يمكن من المالت اكستراكت اجر اللي هو الفانجا الفانجاي نستخدمها، وايضا للتي اس اي او بلاد اجار للبكتيريا، والتي اس اي نقصد فيه هنا التريبتيك سوي اجار هنا نستخدمها للبكتيريا نطلعها. في نوع من البليتس راح تلقونه في الانفايرمنتال سامبلينج اسمه تاتش بليت اللي هو ريبليكيت اورجانيزم ديتكشن اند كاونتينج او رودكت بليتس. رودكت بليتس نستخدمها شايفين اللي قاعد يسويه هنا الاصابع في التريننج والسيرتيفيكت الخاصه للكومباوند سيرال بريبريشن اريا. الهيلث كير ووكرز اللي هناك الصوت شباب الاريا هناك الكومباوند سيرال بريبريشن اريا في الهيلث كير ووكرز لازم يكون تريند، والتريننج حقه يتطلب يعني بيريوديك وفريكوينت تريننج، ولازم يكون سبيشلايزد مخصص مدرب انه يتعامل مع الكومباوندينج بريبريشنز في الكومباوند سيرال بريبريشن. فعشان كذا من ضمن الكواليتي كنترول تدريبهم يخلونه يسوي بيرفورمينج الهاند هايجين والاسبتيك تكنيك، ويلبس الفول بي بي اي ويسوي يستخدم التاتش بليت او الرودكت بليتس ان اوردر تو انشور انه هل في اورجانيزم بعد ما سوى هذه الاشياء او لا. فايش يسوي الممارس الصحي لما يتدرب؟ يستخدم اربع اصابيعه مثلا فور اكزامبل الاصبع الاول نفس اللي في الصوره هنا حاليا شايفينها كيف، يعني يضغط عليها تاتش بليت الاصبع الاول بعدين الاصبع الثاني الثالث الرابع ويجي للثمب ويمسحها كامله، يعني ماني عارفه كيف اوصفك اياها مباشره، بس هي يستخدم اصبعه الاول بعدين الثاني بعدين الثالث والرابع بعدين يجيب الثمب ويمسحها يحطه كذا ويمسح يمشي كيف خط عرضي كامل عليها.
يقفل العينة تتقفل، تنحط فيها الديت وتنحط فيها الرايت والليفت هاند، وترسل لي المايكروبيولوجي in order to ensure إنه الأسبتيك تكنيك كان بشكل صحيح، والتريننج the quality of training كان performed يعني well، وإنه الممارس الصحي competent في الأسبتيك تكنيك. طبعاً هذا النوع من البليت يكون فيه لستين عشان to inactivate the disinfectant present، يعني بإمكان استخدم هذا البليت نفسه للسيرفيسز دايركت، يعني أفتحه وسوي ستامب على الصورة، يمكن كذا نفس هذه لو نفتحها ناخذها كذا على نفتح الغطاء ونحطها على طول على السيرفس، يعني كأننا نلصق بلاستر، عرفتوا، على السيرفس ناخذها كذا على طول نلصق على السيرفس، ناخذ العينة ونقفلها ونرسلها للمايكروبيولوجي لاب ان اوردر تو انشور، ناخذ السيرفس ايضا مو بس البيرسونال اليدين، ولا حتى السيرفس ممكن ناخذ منها، بحيث انه هو اذا كان في السيرفس في ديسانفكتنت هذه المادة تعتبر نيوتلايزر للديسانفكتنت عشان نمنع اني misleading result. طبعا المشهور حقنا احنا دائما نستخدمه في الانفكشن كنترول هو swabbing. A swab is used for surfaces that are not flat او الاريا تكون hard to take، يعني زي هذا اللي قبل شوي قلناه، نفتح الغطاء ونلصق. شفتوا لما نلصق حاجة على الجدار two face تيب، نفس الشيء انا افك هذا ونحطه على السيرفس حقت، خلينا نقول مثلا بنش حق اللاب، باخذ عينه منه، اخذ على طول اضغط عليه واخذ العينه زي بضغط اليد اللي موجوده حاليا مع الشخص في الصوره هنا، ويقفلها ويرسلها لللاب كانه يسوي ستامب عليها. اسواب لا، اسواب ياخذها بطريقه بحيث انه يستخدم دائما الانفايرمنتال سواب، تجي معها حاجه زي كذا بحيث انه تبين لنا مثلا نسوي زيجزاج معين ناخذ فيه العينه، او انه يقول لنا الطريقه سيستماتيك ابروتش فور تيكينج ذا سواب سامبل. وعاده هذه النوعيه من الاسواب تعتبر كواليتاتيف، يعني ما تبين لي كم اماونت اوف كونتامينيشن، تبين لي بس نوع الاورجانيزم. مثلا انا شاكه عندي اوت بريك للكاندا اورس، ابغى اسوي مثلا اسواب للكاندا اورس فور اكزامبل، يعني اخذ سواب عشان تبين لي هل هذا السيرفس كان فيه كاندا اورس، فيه كونتامينيشن في السيرفس ولا لا، بحيث انه ممكن يكون ريسيرفوير او ابيديمولوجيكال لينك فور ذا ترانسميشن اوف انفكشن. طبعا الديسانفكتنت ريزيدوال ار اكسبكتد اون سيرفيسز، صح، يمكن نظفنا طهرنا وخذنا العينه. So specific neutralizer chemicals should be used in both the growth media and the dilution or rinse fluid. مرة مهم يكون زي ما ذكرت لكم اللي قبل شوية في الواتر سامبل التابلت الموجودة، أو زي ما ذكرت لكم قبل شوية في المادة في البليتس اللي كان مذكور فيها إنه موجود neutralizer عشان نمنع إنه misleading result. كل هذه التفاصيل يمكن أنا يهمني لو تعرفونها بس بشكل بيزك في محاضرة اليوم، علشان لما تجي أي environmental sampling تفكرون إيش نوع اللي نستخدمها، وترى موجودة كتير advanced technologies بما يتعلق بالenvironmental sampling، ويكون عندكم basic knowledge أو awareness in regard of environmental sampling. وفي الأخير أرجع أقول لكم ضروري يكون multidisciplinary team من microbiology من environmental health هو mainly responsible على أخذ العينات، حتى لو جينا طريقة أخذ العينة غلط ترى في plenty of videos في اليوتيوب تشرح طريقة أخذ العينة عشان نعلمه كيف طريقة أخذ العينة بشكل صحيح ونمنع أي false negative أو false contamination. طبعاً دائماً لما نحتاج نسوي quantitative assessment of surface organism ونعرف كم amount، زي ما قلت لكم بشيء المكونكي أغار مستخدم في gram negative بكتيريا زي كليبسيلا مثلاً، ستريمايد أغار سودومونس، قلنا لكم آخر شيء السبارويد نستخدمه فور فانجاي هو مشهور للكاندا اورس، ويمكن نواجهنا تحدي كثير مع الاداره المختصه في المنشآت الصحيه بالسبلايز الخاصه بالاجار الخاص بالفانجاي في مشروع الكابس، لكن مع بعض ان شاء الله نواجه اي تحديات ونحلها عشان نطبق المشروع بشكل صحيح. على النقيض qualitative determination of organism from surfaces require only use of selective or non-selective growth media، لكن ما نحتاج نعرف فيها amount قديش، نعرف إذا موجود organism specific or not. طبعاً although the interpretation of sample with positive microbial growth is self-evident, an environmental surface sample, especially that obtained from housekeeping surfaces that shows no growth, does not represent a sterile surface. إحنا قلنا قبل شوية ممكن بحيان يعطينا false negative أو بحيان يعطينا false contamination.
So sensitivities of the sampling and assay method, level of detection must be considered when no growth sample are encountered, especially لما يكون الميكروبيولوجيست لما يعطينا رأيه الفني إنه إيش specific culture or environmental sample required for specific scenario fit, هو يمكن يعطينا. عشان كده لازم ندخل معانا الانفايرومنتال والمايكروبيولوجي in order to يعطينا a specific tool, specific equipment, specific sample for that specific epidemiological link. So in conclusion, environmental sampling in healthcare is a critical aspect in infection prevention and control and in ensuring the patient's safety and quality of care provided to them. And through systematic multidisciplinary decision, systematic approach, constructed approach, and well developed approach, environmental sampling provide a valuable insights into the presence of pathogens and microbial contamination and potential sources of infection. هذه الريفرنس اللي استفدت منها محاضرة اليوم. في كثيرة ريفرنس further and further. في لقيت ريفرنس بوك مرة حلوة في الأونلاين, صح يمكن تكون تندفع أو مدفوعة لكنها جميلة جدا الاستفادة منها. ويمكن حطيتكم في كل سلايد that quote or saying here, environmental health where prevention meets protection. Thank you so much guys, الله يعطيكم العافية. وسعيدة لقائكم اليوم بعد مدة طويلة من عدم لقائكم من المحاضرات الأولى, ورح أفتح باب النقاش لمناقشة